صباح الخير وعيدكم مبارك وكل عام وانتم بخير. كامل فينا كيبدا الصيف نحبوا ناكلو غير الفاكهه البارده والمتنوعه. الوغ ديتكم معايا اليوم باش نروحوا نشرو شويه منها. بزاف اللي سمعتهم يقولوا باللي انا ما ناكل والو دورون لا جورني غير لي فروي، وبيان كاين اللي تقول لك انا راني ندير الريجيم جو مونج بوكو دو فروي بصح ما رانيش نسيان وبيان راني ستاغني في لو بوا ديالي، ou d'autres les يخافوا ياكلوا les fruits parce qu'ils يسمانوا. Alors, en mangeant les fruits durant le régime, est-ce que نسمانوا ولا نشيانوا؟ وتانيك à quel moment في la journée نقدروا ناكلوهم؟ Déjà, on est privé du sucre durant كامل le régime تاعنا. Alors نقعدوا نحوسوا غير على الحاجة الحلوة اللي نحطوها في فمنا. كامل لي فروي فيهم دو غلوسيد لو سكر ناتوريل اللي يزود لنا بالطاقه والنشاط والحيويه، مي بصح كون ناكلوهم بكميه كبيره بزاف واش يصرالنا؟ ils vont se stocker في لو فوا et nous brûlerons pratiquement pas de graisse. au contraire نزيدو نسمانو كتر. mais ça ne veut pas dire ما ناكلوش لي فروي، لازم ناكلوهم car ils contiennent de vitamines et des minéraux que le corps تاعنا يسحقهم. كيما كاين في بعض الفواكه qui contient un taux élevé des fibres يعني الألياف. le rôle تاعهم ils absorbent le sucre stocké ويعاونونا تانيك في عملية الهضم. هادوما لي فروي اللي نبازيو عليهم durant le régime. mais ça n'empêche qu'on va pas se priver des autres fruits يعني ناكلو même les autres fruits وشنو avec modération. Une fois نوصلوا للدار نغسلوهم تري تري بيان. وعلاه تري تري بيان؟ خاطرش لي فروي يتكلوا كرو نيين، سي با كوم لي ليغوم ماشي كيما الخضره. الوغ واش نديرو بعد ما نغسلوهم من التراب ولا لا بوسيير ايتو؟ نحكموا ان باك دو ونديروا له شويه بيكربونات ونخلوهم 10 مينوت ا 15 مينوت، او بيان نحكموا فنجال تاع لاتاي ونديروا شويه الخل ونزيدوا له ان كويير تاع القهوه تاع الملح ونخلوهم توجور 10 مينوت ا 15 مينوت. مي اون فوا الوقت يجوز نحكموا كل حبه من الفروي نغسلوها ونفخوتيوها بيان تحت العين، من بعد ما نخلوهمش يقطروا هكذاك نشدوا اون سيرفييت ونشفوهم بيان. سي بون راهم واجدين بور لي كونسومي. بعد ما عرفنا باللي باش نخسروا في لو بوا وما نحرموش روحنا من الفاكهه هذه لي فروي لازم نتبعوا ان ريجيم بوفر ان غلوسيد. Parmi les fruits minceurs اللي يشينونا ولا يسموهم برول غريس عندنا البطيخ. البطيخ فيه 92% من الماء، دونك لا باستيك اوسي الي سوبر هيدراتونت في هاد السخانه. لامي دو ريجيم التفاح يسموها تاني كوب فان ونلقاوها في كامل لي سيزون. عندنا لونجاس لا بوار كي كالم لا نيرفوزيتي. الخوخ اوسي il a un deuxième rôle, c'est un anti-inflammatoire. لا نكتارين ويسموها الزليقه بارابور لابو ديالها الي بلو ليس على تاع الخوخ. عندنا لي برونو العينه اللي فيه لو فير اي لو كالسيوم. alors pour les bananes à ne pas consommer la nuit وناخدو une demi banane. le melon وعندنا البخسيس لي فيغ et le fameux bien sûr citron اللي على بالنا كامل باللي يشين. كاينين تانيك دوطخ فروي اللي عندهم بلاصه تري امبورطونت في الريجيم مي بصح هما اور سيزون. يونا تالمون دو فروي مي سا نوبيش كو اون مونج كامل. قلنا دي الديبي كامل لي فروي وشنو بيان سور هادوما عندهم حاجه اون بلوس يعاونونا في الريجيم. ناكلوهم tous les jours 3 fois par jour. Pour un régime efficace باش ينجح لنا الريجيم on doit surveiller la quantité exacte à consommer. Ça veut dire un seul fruit par repas. Ça veut dire le volume d'un poignet fermé. يعني حجم قبضة اليد مغلوقة تغلقوها تشدوا un fruit وتغلقوها. Comme par exemple les pommes. Je prends une seule pomme في يدي. Les figues. Je peux prendre 2 à 3 على حسب la forme تاعهم. Il suffit de mettre un fruit ونغلق على يدي. هذيك هي الكمية exacte تاع un seul fruit de chaque repas. كيما الدلاع et le melon, une seule tranche, ça va suffire. Pour maigrir, il vaut mieux manger sain.
Vous avez des questions, خلوهم لي في les commentaires comme d'habitude ou Inch'Allah ne répondrons. N'oubliez pas de s'abonner, cliquer sur la cloche et me mettre un petit like. D'ici là, je vous dis au revoir, bye bye.